मेहरबान। मेरे उस्ताद मौजम शहीद विलायत शेर पाकिस्तान अल्लामा फाजल हुसैन अलवी शहीद की बुलंदी दराजात वास्ते छलकती हुई सब बात पढ़ो। थोड़ा आवाज ज्यादा करे भाई, थोड़ा ज्यादा। वारिस जमाना हुज्जत दौरान बकीयतुल्लाह जद सदके जमाना कायम है उस कायम ज़हूर ताजील वास्ते बावाज़ बुलंद सलवा पढ़ो। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على محمد المصطفى جو نام سونے سونی سلوا وعلى بيته الطيبين الطاهرين المعصومين المنتجبين الشرفاء اما بعد بسم الله الرحمن الرحيم ذكر علي عبادا بلند صلوات مالک میرے سامعین محترم تمام دی عبادت قبول کرے بانیاں نے مجلس خان صاحبان نے جڑا عقیدت اور احترام نال اس پر نور محفل دا انعقاد کیتا ہے مالک قبول و منظور کرے میں تواڈے واسطے دعا پہ منگنا آمین آمین میں میری حیثیت میزبان دی ہے تو میں بھی بڑا لمبا سفر کر کے ساری رات دی بیداری بھی ہے سیالکوٹ سے پیشاب جناب دی مذہب دی وکالت دی میں موقع ملے ہے وکیل چوراں نوں بھی پیارے ہوندے نے میں جنت دے مالکاں دی وکالت کر رہا شاباش سلامت مولا سلامت رکھے چھڈا نہیں بھائی نارا ذرا تکڑا ہو گیا اونچا بولو ہے نری مہربانی جناب دی توجہ ہے نا میں تہاڈے سامنے حضور دی حدیث پڑھی ہے بڑی شارٹ جی میں تقریر کرنی ہے کائنات دے نبی فرمائے جے ذکر علی العبادہ علی دا ذکر عبادت ہے جڑے بندے عبادت وچ علی برداشت نہیں کر سکتے انہاں واسطے نبی پیا فرماندا ہے علی دا ذکر عبادت ہے میں تھاڑے نہیں توجہ کی سارے توجہ نہیں فرمائی کئی بندے عبادت دے وچ علی برد فرنٹ والی سواریاں توجہ عبادت دے وچ علی برداشت نہیں کر سکتے نبی خور خدا دی قسم کنر شیروانا پورے ملک دا مجمع موجود ہے میرے پورے ضلع جنگ دی کریم ضلع بکھر دے لوگ موجود ہو میں عزت زہرا دی قسم ہے کائنات دے نبی دسیا جی علی دا ذکر عبادت ہے جس بندے دی توجہ علی دی ولایت والے پاسے علی دا ذکر عبادت اس دسیا ہے جس پہلے اللہ دا ذکر عبادت بسم اللہ مہربانی مہربانی بھائی نمبر ٹھڈا نہیں ٹھڈا نہیں نعرہ ذرا تنگڑا ہوے اونچا بولو ہے نری علی دا ذکر بھائی میں تانوں زمین تے نہیں بامن دیوڑا ہاں چونکہ ہر بندے دا اپنا ٹیلنٹ ہے ہر پنن والے دا اپنا طریقہ کار ہے میں مقصد علی گل کراں ایک صلوات باواز بلند پڑھو ایک صلوات ہور پڑھو چ گلاس چالو جی جذباتی جی مولوی پتہ نہیں لگتا کہنا گلاس ٹوٹا کہنا سبیکر ٹوٹا کہنا نکاح ٹوٹا تھوڑا جا بیدار ہو دنیا نے بھی مولا علی علیہ السلام نو منیا ہے لیکن منیا ہے اپنی مرضی نہ ہوں میں تین جگاوا میرے بزرگ سارے سرپرست سارے ضلع کا مان ان قبلہ بابا جی وہ بڑھ گئے تے ہر پھل دی اپنی خوشبو ہے جہاں سودا میرے کول ہے وہ باقی دیا کول نہیں جی انہوں نے عطا ہے میری نہیں جو خیرات جتنی جتنی کسی دی گود ہائی دنیا نے منیا میرے مولا علی علیہ السلام نو چوتھے نمبر تے شیعہ نے بھی منیا پہلے تے اللہ نے بھی منایا ہے پہلے تے محمد نے بھی دسایا ہے پہلے تے
سارے سمجھ آ گئی میں تمہید ایک دونوں ٹائم ضائع نہیں کرنا. شاباش چھٹا نہیں نیا دے مولا نیا دے مولا. اے دری ذرا تکڑے ہو کے باسو ہاتھ چھوڑ کے باسو چکو جملہ ہی میں ایڈا وڈا دے رہی ہوں. اگلے سال 17 جیٹ تک تسی داد دیندے رہو تہاڈی داد تھوڑی ہو سی. علی دی ولایت دے دروازے تے بھکاری دا جملہ بلند ہو سی. دنیا نے منیا چوتھے نمبر تے شیعہ نے مننا ہے. اے تاں پر سارے نوں پتہ ہے نا دنیا نے مننا چوتھے نمبر تے منیا تا ہے نا. اچھا ایک چیز تے شادی کنفرم ہو گئی. اگر بھراواں دا علی دے بغیر گزارا ہوندا دل تے ہے میرا جملہ پڑھا جا دل ہے میرا. اگر بھراواں دا شادی مخدوم صاحب گزارا ہوندا تے بڑا کرنا ہی ترلا چونکہ ساڈے مولا نے منیا نے چوتھے نمبر تے. اے امتحان تازے تازے مارچ اچ گزرے. میرا اپنا بچہ تصویر جو فرسٹ آئے یہ جڑا پہلے نمبر تے آوے نا استاد انہوں دیندا 1000 روپیہ انعام. گونگے بیمار تے وہابی تے میرے بارے بولیں دے ہی نہیں. اور وہابی بھاوے پرلا ہوئے تے بھاوے اندر آلا ہوئے ہر بندے دی طاقت نہیں ملایا تلی دی بھی بیان ہوندی ہوئے تے بندہ بولے خدا دی قسم ہے میں بھی شہید ملت دی قبر دے نال وعدہ کیتا ہے جتنی مصیبتاں میں ولایت نہیں چھوڑنی. بڑے دوستاں دے یاد تیرا استاد ماریا گیا علامہ ناصر ماریا گیا. تھوڑا جیا پردا کرو مینوں غازی دے علم دی قسم ہے ایک دو چار نہیں اساں سارے ہی مر جائیے. نہ حق زہرا لگ سکدا ہے نہ ولایت علی لگ. مہربانی بولو بھائی زبان نال بولو میرے. مہربانی بڑی گل سانو بھی کسی نیاز دے دیتی تیری مہربانی بھائی. اللہ تیرے رزق کی برکت ادا کرے. دنیا نے مننا جملہ تو میں ہن دینا بھائی بابا جی جملہ دینا دعا لینی ماڑی شاہ سکیرے تے مخدوم صاحب توجہ. دنیا پہلے نمبر والے نو اگر استاد دے نا 1000 والا نوٹ تے دوے نو دیندا 500. مہربانی جی بابا جی پہلے نمبر والے نو 1000 ملے تو دوجے والے نو ملتا ہے 500. میں انتظار کریں دکھلوتا میری مانے تے ایک سیکنڈ بھی میں تھوڑا ضائع نہیں کرنا چاہتا. پہلے نمبر والے نو ملے 1000 دوجے والے نو ملتا ہے 500 تیجے والے نو 200 یا 300 تے چوتھے والے نو ملتا ہے تھاپڑا. ہوں تھاپڑے کا جو ساری مان کا نہیں پتا تو وہ کس تو میں سناوا کہ شاباش پترا اگلی دفعہ تو کامیاب ہونا ہے اگلی دفعہ تو فرسٹ ہونا ہے. آخری بندے تھائی جے ماں دا دودھ بھی علی دی ولایت سمیت پیتا ہے سکلین موسی دی بات دا جواب دے سی بے شک چوتھے نمبر تے من لیکن ہاتھ بن کے سوال پیا کرنا جنوں چوتھے نمبر تے من نہیں چوتھے دی ولادت ہے کعبۃ اللہ پہلے دی ولادت دی یاد اس. اوئے ہوئے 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 تو سبھی بولو سارے سارے جب جب ہو کے بولو اجا بھی کام چھڈا بھائی بھائی گل توجہ ہے چاچا گل گویڑ نال ہی سنان لوے نا بندہ. چوتھے دی ولادت ہے کعبہ پہلے دی ولادت دی جادس چوتھے دی کنیز ہے بتول. زبان ہوئے تو بندہ بولتا ہے جدا بول چال بند ہوئے ہسپتال مرتا ہے. مجلس سے جو بندہ آندا تے بولتا ہے جندا بولنا علی نو پسند ہوئے سارے سارے جگ زبان ہو گئے اونچا بولے حیدری. چوتھے دی کنیز ہے بتول. مہربانی بابا سلامت رہو. پہلے دی کنیز دس چوتھے دے پتر ہیں جنت دی پراپرٹی دے مالک. میں تے گراؤنڈ پہ بنانا زمین بنائیں دا پہ تاکہ میرا جملہ لگو. دیکھو یہ ہر بندے نوں پتہ ہے شیعہ سنی سارے دا ایمان ہے بھائی مولا علی دی ولادت ظہور کعبے چ. البتہ ایک فیس بک تے مفتی صاحب دا بیان چل رہی آئی جی کعبے چ نہیں چونکہ وہ ہائی مفتی اگر وہ قیمتی ہوندا زبان نال بولو نا میں تواڈے واسطے پہ بولوں. اگر بابا قیمتی ہوندا میں بھی میسج چلایا ہے. اگر غیرت مند ہو غیرت مند ہو علی کی ولادت چھپانے کی کوشش کر رہے ہو اگر تو نے اپنے
اپنی ماں کا دودھ پیا ہے تو سعودی یزودی حکمرانوں کو کہو کعبے کا خلاف اتاریں. حلال زادہ بولے گا حلال زادہ. فلسفہ اپنی لاؤنا تھوڑا جہا. یہ جڑا کعبہ ہے نا تھوڑی زندگی درا دو, میں تھوڑی محبت سمیٹنے کی کوشش کر رہا ہوں. یہ جڑا کعبہ ہے نا خان جی, اللہ فرمایا جناب ابراہیم نو میرا گھر بناؤ, اتو جی ساگ کٹ لیں تو ساگ ڈال لیں بابے دے میرے بڑے تسا نعرے مارے. توجہ ہے, اللہ فرمایا ابراہیم میرا گھر بناؤ, این ہاتھ بن کے ٹر بھی پیا بناون تے آدھا ہی آیا مالک گھر تو ہوتا ہوں جی گھر والی ہوئے. شاباش شاباش, گھر تو ہوتا ہوں جی گھر والی ہوئے. تو تا لامی یا لید اور جنو کول ہو والا آنگا ہوئے انہوں تا پتا ہے, تا جن دے کول پڑھی من دی امید پتا انہوں بھی لگ جانا ہے. حیدری تو تا لامی یا لید بلا مشہور لگ ولم یکل لہ کفوا احد. میرے اللہ تو آیا بھی کلا ہوں ہیں بھی کلا اینڈ بھی کلا. لم یلد ولم یولد, نہ تو کہیں دا کاکا. اپنی بولی ترجمہ پیا کرنا, نہ تو کہیں دا بچہ ہے نہ کوئی تیر ہے. ولم یکل لہ کفوا احد, نہ تو کہیں دا سکا. میں انتظار کریں دکھنا تہاڈا معیار بلند ہو سی تے میں جملہ بیان کرسا. نہ تو کہندا سکا نہ تو منہ تو نہ تو کہندا سکا نہ کوئی تیرا سکا. مالک مکان اس دی ضرورت ہوندی ہے جندا وجود ہوے, تیرا وجود بھی نہیں کرنا کہی. مالک فرمیندا وجہ پوچھنا تیرا کام نہیں, مکان بنا میں اپنے نبی دا گواہ بھیجنا ہے. سلامت رہو سلامت رہو سلامت رہو. آج میں نہیں جی میرا دل ہے, جی میرا دل ہے جی میں پاکستان میں نوکری دینا ایویں جی میں دل ہے تھوڑا جمیدار بلند کر سو. نبی بناویں لگ گئے خان جی, نبی بناویں لگ گئے, نبی بناویں لگ گئے. ایتھے اللہ ایک گل کیتی ہے بھائی سونیا گل کھول کے سن لا, جی میں پاک ہاں میرا گھر بھی پاک ہوئے, جیڑا مستری ہوئے وہ بھی پاک ہوئے, جیڑا مزدور ہوئے وہ بھی پاک ہوئے. زلفاں عارف دیاں سونا نارا ہوئے مالک منظور کرے. بابے دا جذبہ جوان ہے. سلوات بابا سے بلند میں ٹھڈا مولوی نہیں جی ٹھنڈی سلوات پہ پڑھ دے, اونچی سلوات پڑھو سارے پڑھو نا. مرشد تھوڑے ڈاڈے کی عزت ہے, ایڈا بڑا خوبصورت جملہ اللہ فرمایا جی میں پاک ہوں انہیں میرا گھر پاک ہوئے, مستری بھی پاک ہوئے, مزدور بھی پاک ہوئے. چونکہ جس ویچ آمنا ہے وہیو تحرکم تطہیرہ وہابیت موت جملہ بھی بیان کرنا. نبی بنا میں لگ پیا چاچا اے گل ہولے جے سنو اے تھالا لے تے میں اگے بھی داد بڑی دین دن بکھر دلے. نبی بنا میں لگ پیا تے بناویں لگ پیا تہاڈی زندگی ہوے, نبی بناویں لگ پیا تے جڑے لے کد آمدی ہے نا ایتھے بھائی انج انج نہ کرے اسے گل دے تے چلے ہوئے مریندے ودیاں جے انج انج کری تے نماز لگی ویندی ہے. مخدوم صاحب جے ملے سینے دے برابر ہن میں قیمت لونا چاہنا نیاز مولا کر میرا حق بنے وسیب سمجھ کے میری جملے نو برباد تے زائد تے قتل نہیں کرنا. جے ملے سینے دے برابر کندھ آوے پاکستان ہوئے انڈیا ہوئے افغانستان ہوئے اس لیے مستری آدھے کہ مزدور اضافہ کرو, کوئی آدھا پیڈ بناؤ
کوئی یادہ کوازہ بناؤ کوئی یادہ گو بناؤ میں نے تو آڑی شرافت ہی قسم ہے جدہ سینے دے برابر امارت آئی اللہ میرا اللہ ہن میں نے گو بنا من دی لوڑے کوازہ بنا من دی لوڑے بیڈ بنا من دی لوڑے لیکن تیری شرط بڑی قرآنی ہے پلید دے قریب نہ آوے مزدور بھی نبی ہوے مستری بھی نبی ہوے اللہ ہن میری کوئی مدد کر میں نے عزت علی دی قسم ہے جے سرخ رنگ دے پتھر تے نبی کھڑا پتھر بول کے تے نبی پریشان کیوں ہنے تینوں اوپے لوڑا سی میں اوپے اونچا ہوے سا جے ہاتھ اپڑا ہوے تینوں لمے اونچا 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 بولو اونچا بولو ہے نری تینوں اوپے لوڑا سی میں اوپے اونچا ہوے سا لمے لوڑا سی میں لمے اونچا ہو سا دلا لوڑا سی دلا اونچا دیبار لوڑا سی دیبار اونچا شیعہ دی تفسیر چاہ سنی دی تفسیر چاہ وہابی دی تفسیر چاہ جدے نبی نو لوڑ ہوندی آئی پتھر اونچا ہوندا کعبے دی چھت پے گئی اللہ فرمایا حجر اسود میرے علی دے گھر واسطے تے نبی دے پیر چومن قیامت تائیں علی دا صدقہ تینوں میں چومے سا عزت افزائی دے شکریہ اللہ مخدوم صاحب تاری زندگی دراز کرے توجہ ہے دی علی دے گھر واسطے بھائی توجہ ہے علی دے گھر واسطے تے نبی دے پیر چومن تے بالکل فری میں 4.5 لاکھ برا کے چومے سی تو حاجی صاحب بیٹھا جڑا بندہ حج تے ونجے تے حجر اسود نہ چومے او انے سمجھے سموسے کھا آیا 4 لاکھ دے جڑے قرآن کھا گئے انہاں دے ہاسبن تے سلام ہی ہے نا بھائی جوانوں واسطے توجہ میں کہ اللہ اس مکان دی لوڑ کیڑی ہے ایتھے اللہ فرماندا میں ایک بچہ اپنے معصوم دے گواہ دی حیثیت نال بھیجنا ہے ایتھے میں اپنے مضمون تے آ گیا میں کہ اللہ سائیں مولوی تے آدن بچے دی گواہی قبول ہی نہیں فرنٹ والی سواریاں بولو نا میرے نال مولوی تے اندر بچے دی گواہی قبول نہیں اور قرآن مجید جو پہ پڑھنا اللہ نے انہاں مولویاں دے خلاف قرآن مجید وچ 3 FIR درج کیتی ہن تہاڈے اپنے پولیس والے بھی ہن مینوں پتہ ہے ڈیر سارے خان ہن تے خان تے خان ہی ہوندے او بھاویں خان ہی ہوویں توجہ ہے نا 3 FIR یہ ایف آئی آر نہ ایم پی اے دے نال خارج ہوندیاں نہ ایم این اے نال خارج ہوندیاں اے جدوں دی درج ہوئی ہے جنہاں تے ابتدا چ لعنت آئی اج تک ہے بابا ان شاہ جی قرآن دی قسم ہے جنہاں تے لعنت آئی مولوی قرآن جو کٹ نہیں سکے جنہاں تے سلوات آئی مولوی سلوات کھا نہیں سکے بسم اللہ ہے نری اللہ فرمایا میں 3 FIR پڑھو علی کا نام ضمانت ہے کامیابی کی علی کا نام ضمانت ہے کامیابی کی علی کے پیار میں جنت ضرور ملتی ہے علی کے بغض میں اور کچھ ملے یا نہ ملے مگر یہ طے ہے کہ لعنت ضرور ملتی ہے حالات بڑے خراب ہیں شاہ جی خان جی حالات بڑے خراب ہیں اسی کسی دا نام لینا ہی نہیں تے اللہ بخشے امیر افزا راکھا نو فرماندا دے لعنت نو پتہ ہے جے میرے پیک کے کتھوں دے اور میں نہ کسی کا لما ہی نہیں چکے کچھ نہ ہی ہو جائے بھائی عزت نال چاہو تا اللہ ناراض ہوتا ہے بستی نال چاہو تا حکومت ناراض ہوتی ہے اصا ہی ہو جائے نہ چاہ بھی ہو کہ نہ بھی ہو چاہ بھی ہے جدے چاہن نال قرآن دی تلاوت ہوے شاباش اچھا بھائی نہیں چھٹا ہے اللہ فرماندا 3 FIR قرآن وچ اصل چکر ہے سردار طاہر خان بندیاں قرآن 2-3 مقصد بنا لین یا 300-400 مقامنا ہے تے انہیں اڈائیاں گھنٹیاں سپیٹ ہے ہلو سپیٹ یہ چھوئر تے چھوئر دی شادی ہوئے کپڑے چھ گھتے ہیں نا بڑھڑی اممہ آ میری تھی
اسے قرآن دسا جائی گل ہے تو یا عدالت گیا فلانا جھوٹا ہے سچا ہے میں قرآن چاہنا اصل قرآن دا پتہ تا لگنا ہائی جے بندے قرآن قرآن دے وارث تو لیں دے ہوئے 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 اس جملے واسطے میں نے ایک جملہ اضافی کرنا پسی وہ میں جو خاطر لکھا ہوں تو ٹیلی فون دا دور ہے رکا لکھا اپنے گھر اپنی بیوی نو بچیاں نو بھائی بجلی کوئی نہیں ہونی بارش دا امکان ہے جنریٹر جڑا ہے نا یہ چاہ کے تسا اندر رکھ لو یا میرا رکا ونجے زنانی میری بھی چومے میں میرے وارث دا رکا ہے پتر میرے بھی چومن میں ابو جی دا رکا ہے تے پڑھے نے نہیں تھوڑا جا بولو چا یار جڑے بیمار نہیں بولو چا بھائی چوم دے رہے میری اما بابے نے کھاون ویخ لے تیرے پتر نال میں کتنا گزارا پہ کرنی ہوں رکا پہ چمنی ہوں پتر بھی آخ بابے کا رکا ہے بیوی بھی آخ میرے وارث کا رکا ہے جب دوسرے دن میں آوا جنریٹر دی بال کلفیاں بدل لیں گی ہوئے میں پوچھا ہویا کہ آنے دی بارش آئی ہے سار گیا ہے میں کہ میں رکا جو بھیجی آئی میری بیگم آکے گوانڈیاں تو پوچھلا میں تا چوم چوم سیر تے رکھے آئے آٹ تا سگنا مرنی سارے چمن واسطے نہیں دیتا کدی پڑھ بھی لمیا قرآن دی قسم ہے مولویا تسی قرآن چمن کان نہیں لیا اگر پڑھ دو تا پتہ لگدا علی بھی قرآن دا وارث ہے حسین بھائی تو وجہ ہے مڑ مڑ ناراض نہیں ہوتا جنگل کی سرزمین پہ وحشی ماحول میں جنگل کی سرزمین پہ وحشی ماحول میں کوئل کی زندگی ہے ترنم کے واسطے ارے دل میں بغض علی کو پال کر بے ایمان قرآن بھی پڑھ رہا ہے جہنم کے واسطے بابا یہ سچا ہے بابا سچا ہے سل وجہ ہے قرآن سارا علی دی سنا وچ ملہ نہ مننے جلی کیا کرے کاوڑ دیوائیے تو ہن میری بھی سن ہے قرآن سارا علی دی سر نہیں ہلاونا زبان ہلاونی ہے اے قرآن سارا علی دی سنا وچ ملہ نہ مننے جلی کیا کرے ولی دی قبر تے فتوی کفر دے نہ تو فیض پاوے ولی کیا کرے آ دنیا دے چمن وچ تھتورے دا بوٹا جے پھل دے وے بدبو کلی کیا کرے گلا تیری ماں تے دشمن علی دا حرامی جو ہوئے علی کیا سارے اونچا بولو زور لائے ہم نا علی علی تیز تے تیز تے حیدر والے کدھر گئے ہو توجہ ہے میں کعبے چ بھیجنا ہے گواہ نبوت بس میں نتیجہ دیواں میں زیادہ لمبی میلے نہ پڑھ من پہ اپنا پیغام دوں قرآن مجید ترائے ایف آئی آر خان جی ایت میں ایک دو اشارے کرنے خالص بندے نو سمجھ آونی ہے جڑا خالص مومن ہے جن دی سرگوں تے نال باجی جان جے پتہ او نو بھی نہیں لگنا او میں کری والے دے علاقے چ ایک مجلس پہ پڑھا تو انہاں میں اس بیٹھک وچ بایا جتے حضرت سیال شریف رحمت اللہ علیہ دا ایک مرید بیٹھا او میں مولا علی دی گل کراں میری گل کب کسی دی سیال شریف لے بجے زہر تو مینو خان جی بڑی چڑھے پر اگو میں بھی مولوی اما وت ولا شلا دے وت پٹا کٹا وجے تیجی دفعہ شاہ جی مختوم صاحب میری گل کپی میں نب لیا موڈا میں کہ مویا میں جنت دے مالک دی گل کرنا تے توں بجنا سرگوتے ساری سرگوتے والے بنتی نہیں ساری مدینے والے بنتی ہے کوئی سمجھ نہیں آئی ساری مدینے والے نال بندی آدھا یار بڑا بڑا پیر ہے میں کہ جی ساڈے پیر نال کوئی تکڑا تے وکھا آدھا چاڑ شالی مارتے سائی وال تو 6 کلومیٹر پہلے لائے اتلے ہاتھ تے مڑے وہ تھوڑا دربار ہے میں کہ اب کنے دربار ہے آدھا عزت بڑی ہوتی فضیلت بڑی ہوتی گدی نشین تے ناظم ایم پی تے مشیر بن دے میں کہ عزت کیوں ہے آدھا شاہ جی حضور پاک نو خواب وچ پک بنائی
آئی. اس واسطے گدی نظیر ناظم بن دین, مشیر وزیر علا پنجاب بن دین. میں کہے دھوکے دی منڈیے چاہ کے حرام دی موت بنے, شیعہ کے کرے جنو نبی خواب اچ بگ بناوے اونو منی ہی تے جنو میدان اچ بناوے. ہاتھ جدا اپنا اونچا بولے حیدر. باہر والے بھی بولو حیدر. چار منٹ میرے پاس دیکھو. گواہ نبوت جو ہے خیر خیریت ہے. اچھا بس بول دے کیوں نہیں پہ. میں آخا جی میرا اللہ میں نے ایک تو ایف آئی آر سنا چھوڑا. ایک بہت تاریخی مجلس ہے سارے ضلع جنگ دی. اللہ جیڑی ایف آئی آر سنائی ہے تو انہوں سنا ماں. قرآن وچوں نہ پڑھا تو قرآن دی مار مینو پوے, تے جیڑا قرآن وچوں نہ منے سر نہیں علم. بھائی جان توجہ فرمائے سن. اللہ فرمائے دا ایف آئی آر سنا ماں. ایف آئی آر نمبر ایک توجہ کرنی. اللہ فرمائندا یوسف پیا بجدا ای اگوں, زلیخا پئی بجدی آئی پچھوں. قرآن پہ پڑھنا, تیرے مذہب دی نوکری پہ کرنا. یوسف پیا بجدا ای ملنگ بابا پانچ رمضان والا اگوں میڈم پچھوں. یوسف دا ارادہ ہے جو بچاں مائی آدی بچن دینا نہیں. یوسف اگو مائی پچھو, پہلا دروازہ مائی پچھو, نبی اگے یعنی مائیاں نبیاں نو بھی اگے لایا ہے. توجہ ہے. یوسف اگے مائی پیچھے. دوجا دروازہ یوسف اگے سردار صاحب دی آمد ہے, میں جملہ لمبا تے کراں. یوسف اگے زلیخا پیچھے. تیسرا دروازہ یوسف اگے زلیخا پیچھے. آؤ بسم اللہ. میرے واجب الاحترام میرے محسن توجہ ہے. چوتھا دروازہ یوسف اگے زلیخا پیچھے. خان صاحب بیگن میرے ال ویکھے. چوتھا دروازہ یوسف اگے زلیخا پیچھے. پنجواں دروازہ یوسف اگے زلیخا پیچھے. چھواں دروازہ بندیاں دے جاندے تے دروازے ساتن مگ گئے. ستواں دروازہ مائی ہاتھ ماریا جے یوسف نپا. یوسف ہاتھ ماریا جے کنڈی کھولا. نہیں میرا جملہ لیا نہیں تسا. مائی ہاتھ ماریا جے یوسف نپا, چولے تے ہاتھ مائی دا گیا لگ. یوسف ہاتھ مارے جے کنڈی کھولا. ادھو چولا نپیا ادھو کنڈی کھلی. اگوں عزیز مصر جڑا قرآن مجید سورہ یوسف ترجمہ وچ پڑھی ہوے میرے نال ویکھ سی. اچھا اگوں مائی نے جدوں اپنا گھر والا ڈٹھا, او مائی نے کیسر پٹھی جگی تھی. پہلے تاں الوی صاحب قبلہ فرماندے ہوندے ہیں یعنی کہ یعنی آئی جدے شوہر ڈٹھا ادی ویکھ لی گھر رہائی پیاؤں. جنہوں نہیں سمجھ آئی کار چ باہن لگا تو پوچھنا ہے. قرآن مجید آدھا بی بی آدھی میرے نال ظلم ہویا ہے. توجہ عزیز مصر آدھا ہے. ہن میں یوسف دا بچپن بھی میرے محلے چ. یوسف دی زبان تے جھوٹ ہی نہیں جڑدا. ونجا میں اپنی بیوی نال ہی نہ سکدا. قرآن آدھا عزیز مصر پریشان ہائی. قرآن دی قسم ہے پینگے دے وچ اک بال ستا پی آئی. نہ شیعہ دا نہ سنیا دا میں ایف آئی آر پہ پڑھنا. کڑ پینگے دے وچ بچہ ستا پی آئی. پینگے دے وچوں بول کے آدھا عزیز مصر اگر یوسف دا قمیض پاٹ ہویا ہے اگو, یوسف دا قصور پاٹ ہویا ہے پچھو, تا گھر سمال. شاباش سلامت رہو. تہاڈے نعرے تو مطمئن نہ. نعرہ سارے والے اونچا بولو ہے نری. اگر یوسف دا چولا پاٹ ہویا اگو تا قصور کہندا ہے یوسف دا, تے جے پاٹ ہویا پچھو زلیخا جھوٹھی. اپنا گھر سنبھال, بیاں تے گلاں نہ کر. اچھا ہن شیعہ بھی لکھیا ہے. ہاں جی توجہ مگسی صاحب, شیعہ بھی لکھیا یوسف علیہ السلام سچا, زلیخا جھوٹھی. اہل سنت نے بھی لکھیا یوسف سچا زلیخا جھوٹھی. میرا بھی عقیدہ, خان صاحب کا بھی عقیدہ, پیر سائیں کا بھی عقیدہ, وہابیاں میں لکھے یوسف سچا. جملہ میں پیا دینا, یوسف سچا زلیخا جھوٹھی. مرزائیاں بھی لکھیا یوسف سچا زلیخا جھوٹھی. قرآن کی قسم ہے ہر بندے آخیا یوسف علیہ السلام سچا زلیخا جھوٹھی, یوسف علیہ السلام سچا زلیخا جھوٹھی. قرآن سر تے رکھ کے پیا دا, جیڑی بھی علیہ السلام دے مقابلے چاہے وہ جھوٹھی ہوندی ہے.
مہربانی سے مہربانی بھائی میرا بھران راہ دی ہو یار مہربانی سے بس بھائی مقام سردار سے باغن بس انہیں بٹھاوا نہیں یوسف سچا ایک گواہی دوجی گواہی سناوا جاتے ختم جناب مریم نو اللہ پیغام دیتا پہ تین پتر پیا دینا بی بی پسینے پسینے میرا اللہ شادی میری ہوئی نہیں تیری شریعت دے خلاف جنگ میں کیتی نہیں میں پردے پڑ گیا نا شادی میری ہوئی نہیں تیری شریعت دے خلاف لڑائی جنگ میں کیتی نہیں بیٹا کیسے جرا کوئی بہا بھی شیا بیٹھو بے دوستا میں ذمہ دار نہیں اس لیے مالک فرماتا ہے مریم میرے عمر کے متعلق کیوں مت کہو جب میرا عمر آتا ہے وہ نہ ماں کا محتاج ہے نہ باپ کا محتاج ہے مہربان جلدی بھائی تیز تیز ہے دری عیسیٰ آ گیا دنیا تے لمبا مضمون ہے آخری ڈیڑھ منٹ عیسیٰ آ گیا سوانیاں مینے دیتے ہوں ساری چنا بھی مینے شینے دین دی ہوں میں تو تو آدھا ون مریم ون نہ تیری ماں ہی ہو جائی نہ تیری دادی ہی ہو جائی ون نہ تیری ماسی ہی ہو جائی اللہ اے مینے بھی قرآن چ لکھے میں اپنے گھروں پکا کے مینے نہیں پیا دینا ون مریم نہ تیری ماں ہی ہو جائی نہ تیری دادی نانی ہو جائی کتھوں لا جائی مریم کم گئی پسینہ مالک مدد کر مالک فرمائے گھبراوے تو ہو جائے کوئی نہ ہوئے جائے میں ہوا ایتھے جڑی گل کرنی ہے ہولے جی کر کے تے میں حیدری اللہ فرمایا مریم ٹینشن فری ہون جد اے تیرے کول آ کے سوانیاں پوچھن نا وہ یہ کدوں لا جائے تو آکھے میں تا بولنا نہیں میں کو تا ہے روزہ فا اشارت الے ود تو بال دے اشارہ کرے چا وت بطول دی گواہی جانے بچے دی زبان جانے بچہ بولیا سردار صاحب تہاڈا پیشل بچہ بولیا کون بچہ عیسیٰ روح اللہ بول کے فرماندا ہے قال انی عبد اللہ ہے ماتا نے الکتاب والحکمہ جنو قران پسند ہے بول سی میرے نال عدل بطول کے خلاف بک بک مت کرو بطول سے گواہ مت مانگو بطول سے گواہی مت مانگو اللہ کا بندہ ہوں کتاب لے کے آیا ہوں نبی بن کے آیا نری دو ختم تریجا گواہ کعبے دے سنٹر نبی دے ہاتھ علی توجہ بس ہن میرے بزرگ اگر میں بٹھاوا نہیں کعبہ نبی دے ہاتھ علی سرکار پہلا کام میٹھے مدنی کیتا ہی گا سونیا میٹھے مدنی مدینے دے والی کرما والے سارے برا بڑی محبت نالا دن حضور پاک نو دائی اور بڑا پالیا وہ دائی اور دے گھر ایک جھاڑ سکا کھلائی تے مائی بڑا پالیا تے حضور دے آون نال جھاڑ ہی ساوا ہو گیا تے او ڈاچی دی ٹانگ جڑی آئی وہی منڈی آئی وہ حضور دے آون نال ڈاچی بھی فٹ ہو گئی ایک رولا بی بی اور نو بھی ہائی حضور دے آون نال مائی اور بھی فٹ ہو گئی بدکوڑ تے نہ مار دائی تے نہ پالیا محمد نے دائی نو پالیا کعبے سنٹر ہے بس پہلی گل شیعہ مذہب کی دو کتابوں کا حوالہ دینا اے بلکہ ایک جملہ ہی آکھاں جا علامہ محمد حسنین صاحب کی صاحب نے علی ولی اللہ تے بہت بڑی کتاب لکھی جواہر الاسرار یہ دوبارہ منظر عام تے آ گئی ہے وہ علامہ اظہر حیدری صاحب تے ایک اور عالم دین نے میرے ذمہ لائے اے میرے شاگرد کول موجود ہے دی 250 قیمت ہے یہ دے وچ علی ولی اللہ دے بارے سرکار دی ولایت دے جتنے ثبوت ہیں حلال ذات واسطے اس کتاب دے دو صفحے کافی ہیں تے حرام ذات بھویں قرآن سر تے جڑ کے اچھا ان ہتھاں تے چاہے حضور یا علی علامہ نجم الحسن کراروی صاحب کتاب 14 ستارے تیسرا باب دوسری کتاب دمات الساقبہ جلد نمبر اول باب علی ابن ابی طالب ان ہتھاں تے چا کے بوسا دے کے فرمائے یا علی آون دا مقصد بیان کر آون دا مقصد
مقصد بیان کر اللہ واسطے لکھے آمن دا مقصد بیان کر آ کنڈل شیروانا دا خیرت مند مجمع زبان علی دی ہمحلی حرکت کر کے فرمائیں اشہد ان لا الہ الا اللہ واشہد انک محمد رسول اللہ آمن دا مقصد پوچھ نہیں اللہ وحدہ لا شریک ہے محمد اللہ کا رسول ہے قرآن دی قسم ہے نبی فرمائیں جھڑ پا دیتی ہے علی تے بند کمرے چ میری رسالت پہنچائی ہے میں 1,25,000 دے مجمع چ تیری ولایت پہنچاوا بس عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی پاکستان دی معروف مصیب خان ہستی ممبر تے موجود ہیں بی بی دی مہر ہک جملہ عبادتن متم بی بی آکھے میرے بابے دی عزت تے دسیے یہ تو نہیں دسیا جو منگی تو میں چادر آئی شاباش میں لکھ دبا جی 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 نو کر رہا میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں بزرگاں دی موجودگی وچ بس چراغ بسم اللہ سورہ نو چراغ بھی کھاوانے ایک جملہ میں پڑھدا قرآن دی قسم ہے متا بی بی آکھے جا اے تا نہیں دسیا جو شام تائیں میں جواہر تنن منگے میں تا ہر موڑ دیا دی ہم چادر دیو میں محمد دی نواسی اور خدا جان دے دادارو خان صاحب اے سڑک گزرتی پئی ہے نا سڑک اے تواڈے سامنے روڈ ہے آنسو ہک بھی ہوئے نا خلوص والا ہوئے ہوندے تے جنت واجب ہے تے میرے بچے سفر پہ کردے ہوئے نا میری بی بی بچے دھیاں پتر اتفاق کے موٹر خراب ہو بجے تے ویک شام ہوندی پی ہوئے تے ویکھن عالم والا گھر دے لاکھی تماتا بھی سے جملے تے ہو گئے سی عالم والا خان جی گھر ویکھن نا میری دھی ہوئے بی بی ہوئے ایک دن تسلی دے کے اکشن کوئی بات نہیں خیر موٹر ٹھیک ہوئے سی وہ سامنے مومنہ دا گھر رہے لگیاں پھنیاں ہیں انہوں نے دسے نہیں ایسا توڑے ذاکر دیاں دیاں ہیں قرآن دی قسم ہے میری ماما پردہ دار دیاں بہنا لگی آوے نا میری بیوی توڑا بوا کھڑکاوے تسی پوچھو کون ہو تاکہ نا سن سید آدیاں ہیں توڑے ذاکر سکلے نا باس موسوی دیاں دیاں ہیں ساری کار خراب ہو یہ تھوڑا جی آرام کرنا ہے گھر بھی بحث ہو پانی بھی دے سو پردج بھی بحث ہو میں قرآن دی قسم ہے کربلا تو لے کے شام تائیں دروازے کھڑکا کھڑکا کے ادیا نانو بنا تو رسول اللہ کلمہ پڑھ دیو سجدیا بس بس اتنی میری حاضری میں کافی پڑھ